آموزش 10 مدل غذای گیلانی. قسمت 5. ششاق و سیر، آب انار، خود انار، رب انار. اما غذا هم وقت انار خوا، مغز گردو، نمک، بادینجان و بی وسایل آماده. آقا ببخشید به گازم رو روشن کنید. اول همه بادینجان کباب بکنیم. این غذا نه مرغ داره نه گوشت، هرگز این مزهش ما دهن نکنه. حالا همه بادینجان بابطه بشیم پوست بگیندیم برای کالکباب. بس الان بشیم اینو ساتری بکنم. حالا بشیم مغز گرده بشکنیم. حالا پیرا نبام فعلا تونو قدرش در میشیم. حالا بشیم همه ششاق درجی. اون موقع همش اما با دست سرویس نبیم. حالا مردم همونجور راحت دگته، وسایل برقی دگته. حالا یه خودم نمک بکنم بسر با اینجا نبیم من زنیم بگمیده قشنگ هم بخورم. یه قاشق آب انارم دو کنیم اینو من رب انار به مقدار لازم. من رو به هم بزنم. انارم رو یادشم. انارش نمیدونم به صبر. الان شونیم این امره به هم زنم قشنگ حال بخوره. به قول معروف که بور بخوره. اینه گونه کالکباب.